لڙي وڃو منهنجي نظرن جي اڳيان. ڪڏهن ڪو سيبتو ڪم ڪيو اٿو؟ ٻڌايو؟ توهان مون کي چوندا آهيو ته تون ڪجهه نه ٿو ڪرين، فلاڻو زور ٿي ويو آ، فلاڻو چڙهي ويو آ. اڙي توهان مردار هوندو نه، ڪجهه نه ڪندو ته ماڻهو ته بيعزتي ڪندا نه. دل ته چوي ٿي توهان ٻنهي کي گهاڻي ۾ پيڙايان. تيل بجاء رت جو جوس ڪڍي پيان. جيڪو ڪم چئه سو اڻ پورو. انهن کان چوري سڏائي وڃ. بابا سائين. نه چئو مون کي بابا سائين. نه لڄاء مون کي. توهان ٻنهي جي ماني ڪتن کي کارايان، گهٽ ۾ گهٽ ڀونڪندا ته سهي. قبلا مان ڳالهه ڪيان ٿوري اٽڪل سان. نه ڳالهايو توهان ٻئي مون سان. لڳي ٿو ته توهان ٻئي مون سان سچا نه آهيو. هٿ سان ترا ڪڍڻ ۽ دٻدٻو ڊاهڻ پٺيان پيا آهيو. حاڪم سائين، اهو اسان جي لاء مرڻ جو ڏينهن هوندو جو توسان منافقي ڪيون يا توسان سچائي نه ڪريون. ها بابل، ذري جي به سچائي نظر نه اچي نه، اسان جو منهن اوهان جو باٺو. يا وري ڀاڙيا تار آهيو، ارهه جا ناهيو، هڪل ٿي مليو ته لڪڻ ۾ پورا آهيو. سر جو سانگو ڪرڻ وارا محلون ناهن ڪري سگهندا. قبلا! هاڻ گهڻي ٿي وئي. ڍڪڻيء ۾ نڪ ٻوڙي ٻڏڻ جهڙا به نه رهيا آهيون. هي وارو معافي، اڳتي اهڙي غلطي نه ٿيندي. اڳتي جيڪو به ڪم ڪبو، سيبتو ڪبو. دشمن به جي سامهون آيو نه ته ڪڍبس ٽائر ۽ ڏبس ٽانڊا. ها بابل، سڀ ڪم سر سان ڪبا، پر ٿوري اٽڪل سان. هلو جي ايس ايڇ او صاحب ڇا دانهين آهن مون تي ٺيڪ آ مان ڏسان ٿو. تنهنجون سموريون ڳالهيون سمجهه.